دوستای عزیز، امید مونم که جور و صحتمند سرحال باشید، در هر سر دنیا که باشید خوش و خوشحال باشید. بازم خوش آمدید در امروز ویلاگ از ما. ویلاگ آشپزی امروز می‌خوایه که استه ساندویچ پخته کنه. با تا آخر برنامه ما را همراه باشید دوستای عزیز. سلام بیننده‌های عزیز، امید مونم که جور و صحتمند باشین. خوش آمدین ده امروز ویلاگ از ما. امروز ما می‌خوایه که ساندویچ پخته کنی. تا آخر برنامه مور بیننده باشین عزیزای دل. دیگه یعنی چیکن را ما ریزه ریزه قیله مونم. نیم کیلو چیکن گرفتم. آره. این ریزه ریزه قیله مونم. خوب صحیح پخته شنه. این روغو اشته که اینجا گرم شنه دیگه، اینی موادش را باید بندازی. نیم قاشق نمک. دیگه اینا رو میکس مونی. تا که روغن سرخ مایه ره میلی که کم قاطی شنه. دوستا، این روغن از مام سرخ شده دیگه، اینی گوشت میندازم. این خوب ریزه ریزه قیله کنه که برای ساندویچ ریزه ریزه باید باشه نه؟ دیگه ایرم سرپوش کده میلی برای 10 دقیقه تا که آوش خشک شنه. اینا سلاتش قیله مونی. اینی هم سلاتش، اینی هم سبزیایش. دو دانه ټماټر گرفتم، نیم دانه پیاز گرفتم، نیم دانه بندگوبی گرفتم، دیگه اینی یک دانه شمله مرچ، مرچ دورمه گرفتم. دیگه ایرم اینی بریک بریک کټینگ کنی. ټماټر اینی تر غولش را جدا کنی باید. هر موشه دیگه قره قره. بریک بریک ایرا کت مونی. دوستا، اگر کدام کمی و کسری داشته باشه بخشش باشه دیگه، تر آشپز قوی نیم. نیمشل آشپز هستیم دیگه. نیم خام جور که میلی، ها؟ نیم خامه؟ نه، مت شوخی ما. این ټماټرش قیله شد، این بندگوبیر قیله نم. این باریک باریک. دوستان، گوشت هم درو سرخ موشه درو دیگه، باش که یک شورک بدی میره. سرپوش کو باشه. خوب. سبزیش هم قله شد دیگه، حال پیاز برم قله منه. اینه دوستا، ای سبزی هم قله شد کلگیش دیگه، آماده. انالم اینی سبزی شمگری شوری، کمک که نرم شد، از او پس دیگه تیار میشه. آها، یک چیز دیگه از یادم رفته دوستا، بخشش باشه. یک دانه زردک هم باید رنده کنیم. ایره خوب میکس. خوب میکس منی. برای یک 5 دقیقه ایره میشه سرپوش نی که موادش کم نرم شده، بعدا میشه آماده. مایونیز شمگری جور منی که کیچپ شی. یک قاشق، دو قاشق. چهار قاشق از این گرفتم دیگه. از کیچپ دو قاشق از این می‌گیرم. یک، دو. دیگه ایره میکس منم. ایش برای برنج که است میکس منی، بس برویش می‌زنی. این موادهایش هم جور شده دیگه. دوستای عزیز، اگر کدام کمی کاستی چیز ما شده، شما از بزرگی خو ببخشین دیگه. خیلی معذرت می‌خوایم دیگه. دیگه اصل آشپز قوی نیم دیگه. خوب میرم انشالله آشپز. ما باید که داشت باز در کامنت بگو که تا دفعه دیگه خو اصلاح کنیم. آره. جور شده همه. دیگه اینم بری ازی برد، ازی کیچپ و مایو می‌زنی این رقم. ازی روی دیگه شم ازی می‌زنم. اینجا شور نکن. اینجا یک قطره روغن مکن می‌ریزیم که دستی سرخ مونده ساندویچ را. امو تو مونه که اینی یک نام شون، ها؟ روی لاغو این روغنش نه. قد روغن مکن خوب شمه. ای بچم گم. حالا دست خوب شد دیگه. دست درد نکنه که آبی مهران. دوستا عزیز، سندویچ اگر خوش شمو آمده دیگه ده خانه ترای کنین، خیلی آسویه که مزدار مایه دیگه. سندویچ بیرون خیلی قیمته، ده خانه جور کنین دیگه. نه، ارزان. این چند مصرف کنیم بگو؟ به 300، نه؟ واو، تشکر. خوب شده؟ خوب پخته کدی. نوش جان دیگه. بگو. دوستان. دوستای عزیز، ما چینل. چینل از ما لایک کن، سبسکرایب کن، کامنت کن. تشکر. دوستا عزیز، امید مونم از برنامه از ما خوش آمده باشه دیگه. تا برنامه بعدی دیگه، خدا را نگهدار شیم دیگه. هر کس چینل از ما را سبسکرایب نکده، سبسکرایب کنه، حمایت کنه دوستای عزیز، لایک کنه، قد دوستان شیر کنه دیگه. تا برنامه بعدی دیگه، خدا نگهدار شیم. در جای باشید دیگه، خوش خوشحال باشید دیگه.